تفاحة. هلا، شلونكم؟ اليوم راح اسوي تحدي، تحدي لازم يجاوب صح. يلا هسه نبدي. قبل ما نبدي خلي لايك واشتراك وفعلوا الجرس. يلا هسه نبدي. كم إصبع في يد الإنسان؟ 5. ما الحيوان الذي يقول مياو؟ مياو، قطة. ما أول حرف من كلمة تفاحة؟ يا رقم أكبر، 9 لو 5؟ 9. شنو الشي اللي نلبسه برجلينا ونمشي بيه؟ حذاء. يا حيوان يبدي بحرف الباء؟ بطة. شنو لون البرتقال؟ orange. شنو الشي اللي يعيش بالمي وإله زعانف؟ اللي يعيش بالمي وإله زعانف. شنو لون الحليب؟ أبيض. شقد عمرك؟ 6. يا حيوان ملك الغابة؟ أسد. كم عدد أرجل الإنسان؟ 2. يا رقم يجي ورا 14؟ 14، 5. ورا 14؟ 14 شنو وراها؟ 4. إيه. 4 وراها 5. إيه، 14 شنو وراها؟ 5. 15. 15. ما جاوبتي بسرعة. يلا نكمل. كم عدد أرجل القطة؟ 4. أول حرف من اسمك؟ أنت. خلص التحدي، باي باي.